Bonjour tout le monde. L'humain a des chevaux, la grammaire, la série de la grammaire, un chevaux la ponctuation. La ponctuation, je ne fais pas, il y a le point, un chevaux le point, un chevaux la virgule, un chevaux le point virgule, un chevaux les guillemets, un chevaux les parenthèses, aura des chevaux les deux points. Donc, allez comme Anna, on a déjà arrivé à la hâte. Le point. Le point, il marque une grande pause dans la lecture. Il indique la fin d'une phrase. Il se met aussi après une abréviation. Très bien. Il marque une grande pause dans la lecture. Il Il indique la fin d'une phrase. Il se met aussi après une abréviation. Abréviation, il y a ikhtisar dial wahed ism ou la ism de chi sharika ou la اسم يعني اسم اي اسم كما كان بعد ما راش كنديروا ليه اختصار غنشوفوا مثال باش نفهموا كيفاش اختصار شوفوا اكزامبل لو شادور لو شادور هاد البوان اللي حطيناه هنا كتعني لينا بان هاد لا فراز هاد لو شادور سالات شوفوا لابريفياسيون مثلا بي ام سي او بانك بي ام سي او هي لا بانك ماروكان دو كوميرس اكستيريور هادي سميت بانكا بالابريفياسيون كان بي نقطة ان نقطة سي نقطة او تري بيان كتعني لنا بنك ماروكان دو كوميرس اكستيريور تري بيان هادشي اللي كاين في البوان ندوزو دابا لا فيرغول لا فيرغول انديك اون كورت بوز دون لا ليكتور قلنا بالنسبة للبوان اون غروند بوز هادي اون كورت بوز يعني الاخرى بالنسبه للبوان كتوقف واحد الفتره شويه طويله هذه كتوقف واحد الفتره قصيره اكزامبل لوم ايتي بيتي ترابو روج اي ان بو فونترو لوم ايتي بيتي ترابو روج اي ان بو فونترو دونك توقفت واحد الفتره قصيره و دونك لو بوان هنايا كتعني لنا بان الجمله سالات تري بيان دابا نشوفو لو بوان فيركول Le point virgule peut terminer une phrase, mais il ne termine jamais un texte. Le point virgule, mumkin, salilina une phrase, ou le kin ma'amarha kat salilina le texte. Yani, mumkin salilina une phrase, yani, wahad star. Ou le kin ma'imkinch anna salilina wahad le texte le kbir. Et wa mijmou'a min al jumal. Quand une phrase a un lien étroit, avec celle qui précède. شنو كيقصد لينا هنا؟ كيقصد لينا بانه هاد لو بوين فيركول كنخدموها ملي كتكون عندنا الفراز الاولى والفراز الثانيه حتى هي عندها واحد العلاقه مع الفراز الاولى فهمنا عندها علاقه يعني بحال تقول التكمله ديالها اولا عندها المهم عندها واحد العلاقه معينه ما بين الفراز الثانيه والفراز الاولى ملي كتكون عندهم هذيك العلاقه المعينه بيناتهم كنديروا بوين فيركول نديروا اكزامبل Ce vêtement te plaît. Essaie-le. Donc, essaie-le. Ce vêtement te plaît. Femme-là. Très bien. Maintenant, je me trouvais triste entre les rideaux de mon lit. Je voulais me lever, sortir. Je voulais voir ma mère. دونك لا لاحظتوا بان هاد الجمل هادو هادي وهاد الجمل هادو اللي هنايا كاملين عندهم واحد العلاقه يعني كاملين كيتحدث فيهم شخص واحد اللي كيعاود لينا شي حاجه دونك ثلاثه عندهم اولا باربعه عندهم واحد العلاقه فهمنا دونك عندهم ديك العلاقه هذاك الشيء علاش خدمنا فيهم البوان فيغول طيب دونك دابا نشوفوا لي كيومي Les guillemets ils s'emploient pour encadrer. Quand on a encadrer
une citation, une conversation, ou là les paroles de quelqu'un, là les paroles de quelqu'un, ou là une expression, ou là un terme qu'on veut mettre en valeur. Une citation, مثل, مثل شعبي, كنديرو لي غيومي باش يعني كان باش نكادريو بيه واحد المثل. أولا conversation اللي هي حوار, أولا لي بارول دو كيلكان, أولا مقولات ديال شي شخص مشهور ولا شي واحد, أولا اون اكسبرسيون عبارة, أولا ان تيرم كون فو ميتر اون فالور, أولا أي جملة بغينا نردوها عندها واحد لا فالور, نردو ليها لا فالور, نردو ليها واحد القيمة, كنديروها اونتر كلمات. شوفوا اكزامبل, ما سور سيكريا tu n'as pas le droit. مثلا هذه الجمله هذه tu n'as pas le droit راه ان تيرم كون فو ميتر اون فالور, هذه واحد لو تيرم رديناه اون فالور. تفهمنا؟ شوفوا دابا هذا الحوار. Elle est entrée rapidement dans son bureau. Je pense que je mérite une explication. Non, je ne le pense pas. Vous m'avez menti. Je ne le tolère pas. Assieds-toi, je vais t'expliquer. Hadi, n'est-ce pas la conversation? Hadi, n'est-ce pas la conversation? Très bien. Les deux points. On utilise souvent les deux points pour annoncer une explication ou pour donner un exemple. Quand on a oublié deux points, يعني ملي كيشوف الشخص دو بوان شنو كنعني؟ كنعني باننا غادي نبداو في واحد الشرح ديال شي حاجه اولا غادي نعطيو مثال. اكزامبل, لا جون ركرو ا ايتي رونفويي هيير, ايل ايتي ترو سوفون ابسونت. هنا عطينا اكسبليكاسيون علاش جرينا على لومبلويي ديال البارح, علاش جرينا على لومبلويي البارح, حيتاش كانت كتغيب بزاف. Les deux points peuvent également procéder à un suivi, une énumération, un procédé d'énumération. Les deux points, les valeurs de notre compagnie, deux points. اولا الانتيغريتي, لو ريسبي, ليفيكاسيتي. هنا باش نهضروا على لي فالور ديال نوتر, يعني القيم ديال الشركه ديالنا, درنا نقط جوج نقط ودرنا القيم ديالنا, هادي هي لونيميراسيون, هي انك كدير وكدير لي سو تيتر, لو تيتر اي لي سو تيتر, لونيميراسيون. تري بيان. دابا نشوفو لي بارونتيز. بالنسبه لي بارونتيز فورم ان سول اي ميم سين دو بونكتياسيون سيرفون لو بلو سوفون ا انكادري اون انفورماسيون كومبليمونتير. دونك لي بارونتيز اللي هي بين قوسين كتعني لينا غالبا كنكادريو بها لي انفورماسيون كومبليمونتير, يعني المعلومات الاضافيه, شي حاجه باغي تضيفها اللي ماشي مهمه. مثلا la maison de Grégoire, celle au volet rouge, a été vendue hier. La maison de Grégoire a deux sièges, la maison de Grégoire, celle au volet rouge, يعني اللي مصبغه بالروج. واش هذه المعلومه مهمه؟ ما كنظنش. اللي مهم هو ان لا ميزون دو غريغوار هي اللي مهمه. هنا ويليام شكسبير 1564-1616 est un grand dramaturge. William Shakespeare, هنا بين قوسين درنا العام اللي تزاد فيه والعام اللي مات فيه. تري بيان. دونك سو سون هاد لي دو هادو سو سون دي انفورماسيون كومبليمونتير, يعني معلومات مكمله وليست اساسيه. هذه اهم نقطه اللي خاصكم. افون تيرميني pour aujourd'hui avec cette leçon de la ponctuation, n'oubliez pas de s'abonner, d'activer la barre de notification et à très bientôt.